توں قیامت دا صرف سݨدا ہیں، ساݙے ویڑھے تاں آئی ودی رہی ہے۔ جیویں پہاڑیں کوں دریا چٹیندے رہ ویندن آہستہ آہستہ، اونویں کئی سالیں کنے اساں روت کوئے ہیں تے دریاویں دے وات اچ ہیں، او ساکوں کھادی ویندن۔ مطلب ہک سیلاب آندے، ساݙی ہر شے لوڑھ کے لڳا ویندے۔ ولا ساکوں 5 سال لڳدن، چھتاں لپیندے، کندھاں اسریندے، اپݨیاں زمیناں سدھیاں کریندے، مال مویشی گھندے۔ ولا ہک نہر ترٹدی ہے، ولا اساں اتھائیں دے اتھائیں آن کھڑدے ہیں۔ ٹھیک ہے، قدرتی آفتاں ہن، انہیں دا کوئی حل اگر کہیں کے کائنی، تہاں کے اگر ایندا کوئی مکمل حل کائنی، مستقل حل کائنی، تساں کم از کم ٹائم تے پہنچ کے بر وقت لوگیں دی مدد تے کر سڳدے ہو اور آواز تاں بلند کر سڳدے ہو لوگیں دے کول، مطلب کہیں کوں ݙس تاں سڳدے ہو کہ یار اتھاں اے مسئلہ ہے۔ بھئی کجھ لوگ آہدن کہ یار اگر جیڑھے سیلاب آندن تاں لوگ ایݙے اوݙے کیوں نہیں تھی ویندا یا کیا ہے؟ میں ٻہوں سارے لوگیں کے سݨے، بھئی او نئیں پاݨی کہیں دا سکا تھوڑی آندے، نئیں پچھ کے تھوڑی آندے۔ او کوئی ٹی سی ایس والا تاں نہیں جیڑھا پہلے فون کریسی، ہاں جی گھر ٻیٹھے ہو تاں میں آندا پیا۔ اے تاں سارے ایویں ایکسکیوزز ہن، باقی جیندے اتے گزردی ہے انہیں کوں پتہ لڳدے۔ قدرتی آفتاں جو ہن، آفتاں ساریاں کھڑیاں تاں ساݙے اتے ہن۔ میں صرف اے گزارش کریساں اپݨی حکومت کوں کہ اساں وی پاکستانی ہیں، اساں کہیں ٻئے حدود اچ تاں نہیں سے رہندے پئے یا اساں کہیں ٻئے ملک دے کائنی سے۔ ساݙے نال تھئے کرو، اور جیڑھے ساݙے نمائندہ ہن جنہیں کوں اساں ووٹ ݙے کے اڳتے بھیجیندے ہیں، انہیں کی گزارش ہے کہ ایہو ٹائم ہوندے ساݙے صحیح تھیوݨ دا، باقی اساں تھوڑا کیا کرݨے۔ ݙوجھی ویڈیو بݨاوݨ دا مطلب وی ایہو ہا کہ جتنا لوگیں تک ڳالھ پہنچسی، اتنا امداد دے ذرائع ودھسن، تاں لوگ جیڑھا ہے جلدی کے جلدی ریکور کر سڳدے۔ باقی میں ایہا ڳالھ کرینداں کہ اگر کہیں کوں سرائیکی سمجھ نہیں آندی تو او ساݙیاں اکھیں ݙیکھ گھنے۔ باقی اساں پرسنلی طور تے میں سوچینداں کہیں ویلے کہ میں تونسے ونڄاں، حالات ݙیکھ آواں۔ ولا اساں تاں کہیں یار دے جنازے تائیں نہیں سے ونڄ سڳدے جو ہاں چھوٹے ہن۔ ولا ݙر لڳدے جو اتھاں ونڄ کے اوہے آبادیاں ݙیکھ کے، ولا اوہے زمیناں ݙیکھݨیاں، مطلب کہ پوریاں دیاں پوریاں وستیاں ہن جتھاں اتھاں کشے کائنی۔ تے او دل نہیں منیندا۔ بس اساں ایہو کر سڳدے ہیں کہ ٻہوں سارے دوستیں کوں اساں امداد دا آکھے اور مزید وی آہدے ہیں کہ یار تساں ساݙی ہیلپ کرو۔ اگر تہاکوں کہیں تے یقین کائنی یا تہاکوں لڳدے تہاݙے پیسے راہ اچ کھویج ویسن، تاں تساں انہیں وستیاں ڄلو، اتھاں آپ ونڄ ہیلپ کرو۔ لیکن ڳالھ ہے کہ ساݙے نال تھیوو، اوکھا وقت ہے اور سارے وسیب دے دامان دے جتنے لوگ جتھاں موجود ہن دنیا دے جیڑھے کونے تے، انہیں کوں ہک ڳالھ ضرور کریساں میں، جو میسج کرو، ویڈیوز بݨاؤ یا ایہا ویڈیو شیئر کرو، جیویں مرضی کرو، ڈھیر لوگیں تک ڳالھ پہنچاؤ۔ جو باقی اللہ تہاکوں ساریاں کوں سلامت رکھے، مشکل ٹائم ساݙے نال تھیو۔ شکریہ۔